بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك، تطاع فتشكر وتعصى فتغفر. أقرب شهيد وأدنى حفيظ، حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية، الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، واجعل الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك. اللهم أقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى، إنك على كل شيء قدير. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. آتنا في الدنيا حسنة
وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره، اللهم أيد الإسلام وأنصاره، اللهم أيد الإسلام وأنصاره، وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره، اللهم أذل الشرك وأشراره، وفقنا لما تحب وترضى، واجعل آخرتنا خيرا من الأولى. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة، توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم من أراد بالإسلام خيرا وبالمسلمين خيرا فوفقه كل خير واجعلنا منهم، ومن أراد بالإسلام شرا وبالمسلمين شرا اللهم خذهم أخذ عزيز مقتدر، اللهم خذهم أخذ عزيز مقتدر، اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنزع منا صالح ما أتيتنا. اے اللہ ہماری مغفرت فرما، ہماری مغفرت فرما، ہماری مغفرت فرما، پوری امت کی پوری مغفرت فرما۔ اے اللہ امت سے درگزر فرما، امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے۔ اے اللہ امت پر سے ناراضگیوں کو اٹھا لے۔ ہم امت کے لیے موجبات مغفرت اور موجبات رحمت کو ہماری زندگیوں میں عام فرما دے۔ جو خیر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کرائے ہیں، اے اللہ وہ خیر ہماری زندگیوں میں قائم فرما دے۔ آپ کے طریقوں پر، آپ کی سنتوں پر، آپ کی باتوں پر ہمیں موت تک استقامت کے ساتھ اور اخلاص کے ساتھ ایک ایک کو جمنا نصیب فرما۔ اے اللہ ان تمام باتوں پر ہم میں سے ایک کو اخلاص کے ساتھ، استخلاص کے ساتھ ہمیں جمنا نصیب فرما، اور مرنے کا وقت آوے تو ہم میں سے ایک ایک کو اے اللہ کامل ایمان پر خاتمہ نصیب فرما، کمال ایمان پر خاتمہ نصیب فرما۔ موت اور مواد موت کی برکات سے مالا مال فرما، موت اور مواد موت کی برکات سے مالا مال فرما، موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما۔ اے اللہ عذاب قبر سے، عذاب آخرت سے، عذاب جہنم سے ہماری پوری پوری حفاظت فرما۔ اے اللہ جنت الفردوس کا ہم سب کے لیے فیصلہ فرما، جنت الفردوس کا فیصلہ فرما، جنت الفردوس کا فیصلہ فرما، اور جن اعمال کے ذریعے سے وہ ملتی ہے اے اللہ اس اعمال کی ہم سب کو توفیق عطا فرما۔ دین دنیا اور آخرت کی جو خیر آپ کے علم میں ہے یا وہ ہمیں عطا فرما دے۔ اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما، یا اللہ امت کی پریشانیوں کو دور فرما، امت کی پریشانیوں کو دور فرما، امت کے بیماروں کو شفا عطا فرما۔ اے اللہ جو بیمار ہیں انہیں شفا عطا فرما، اے اللہ جو بیمار ہیں انہیں شفا عطا فرما۔ اے اللہ جو محتاج ہیں ان کی ضرورتیں پوری فرما، حلال پاک روزیوں کے دروازے امت پر کھول دے، حرام کے رزق سے امت کی حفاظت فرما۔ اے اللہ جو بے اولاد ہیں انہیں نیک اولاد عطا فرما، ان کی آنکھوں کے ٹھنڈک کا سامان پیدا فرما، انہیں نیک اولاد عطا فرما۔ جو بے روزگار ہیں انہیں حلال پاک روزی عطا فرما، امت کے لیے حلال روزیوں کے دروازے کھول دے، حرام کے رزق سے امت کی حفاظت فرما۔ اے اللہ جتنی جائز ضرورتیں تیرے بندوں کے دلوں میں ہیں وہ تمام جائز ضرورتیں اپنے فضل و کرم سے برکتوں کے ساتھ پوری فرما۔ جن بھائیوں اور دوستوں نے دعاؤں کے لیے کہا ہے، لکھا ہے، وہ دعاؤں کے مطابق
متوقع اور متوقع ہے، اے اللہ ان سب کی جائز مرادیں پوری فرما، ان سب کی تمام جائز مرادیں پوری فرما، اے اللہ حلال پاک روزیوں کے دروازے بھی کھول دے، نیک اولاد بھی عطا فرما دے، دین دنیا اور آخرت کی خیر جو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگی ہے وہ ہمیں بھی عطا فرما دے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔